35वीं मरकज़ी जमीयत अहले हदीस हिंद कॉन्फ्रेंस में नमाज मगरिब पढ़ाने के लिए मस्जिद नबवी के इमाम तशरीफ़ ला चुके हैं। صلاة المغرب والحشد الجمع الكثير والحشد الكبير واقف في الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الفلاح قد قامت الصلاة الله أكبر لا إله إلا الله. शेख मोहतरम तैयार है मगरिब के लिए? अल्हम्दुलिल्लाह। अच्छा हमसे पूछ रहे हैं? अच्छी आपसे नमाज 10 रकात पढ़ाकर सलाम फेर देंगे। जो लोग मुकीम हैं वो अपनी 4 रकात पूरी करेंगे और जो मुसाफिर हैं वो 2 रकात पर इक्तिफा करेंगे। अल्लाहु अकबर अशहदु अन ला इलाहा इल्लल्लाह अशहदु अन्ना मुहम्मदर रसूलुल्लाह हय्य अला अस्सलाति हय्य अलल फलाह قد قامت الصلاة قد قامت الصلاة الله أكبر لا إله إلا الله. अस्सलाम वालेकुम। इमाम साहब कह रहे हैं अल्हम्दुलिल्लाह। अल्लाहु अकबर Allahu Akbar. Alhamdulillahi Rabbil Alamin Ar-Rahmanir Rahim Maliki Yawmiddin Iyyaka na'budu wa iyyaka nasta'in Ihdinas siratal mustaqim Siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون واعتصموا بحبل الله جميعا ولا
تفرقوا واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا وكنتم على شفا حفرة من النار فأنقذكم منها كذلك يبين الله لكم آياته لعلكم تهتدون ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون ولا تكونوا كالذين تفرقوا واختلفوا من بعد ما جاءهم البينات وأولئك لهم عذاب عظيم يوم تبيض وجوه وتسود وجوه فأما الذين اسودت وجوههم أكفرتم بعد إيمانكم فذوقوا العذاب بما كنتم تكفرون وأما الذين ابيضت وجوههم ففي رحمة الله هم فيها خالدون تلك آيات الله نتلوها عليك بالحق وما الله يريد ظلما للعالمين ولله ما في السماوات وما في الأرض وإلى الله ترجع الأمور. الله أكبر. ربنا ولك الحمد. الله أكبر. سبحان الله أكبر. الله أكبر. يا رب العالمين. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط
صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله ولو آمن أهل الكتاب لكان خيرا لهم منهم المؤمنون وأكثرهم الفاسقون. لن يضروكم إلا أذى وإن يقاتلوكم يولوكم الأدبار ثم لا ينصرون. ضربت عليهم الذلة أينما ثقفوا إلا بحبل من الله وحبل من الناس وباءوا بغضب من الله وضربت عليهم المسكنة. ذلك بأنهم كانوا يكفرون بآيات الله ويقتلون الأنبياء بغير حق. ذلك بما عصوا وكانوا يعتدون. ليسوا سواء من أهل الكتاب أمة قائمة يتلون آيات الله آناء الليل وهم يسجدون. يؤمنون بالله واليوم الآخر ويأمرون بالمعروف وينهون عن المنكر ويسارعون في الخيرات وأولئك من الصالحين. وما يفعلوا من خير فلن يكفروه والله عليم بالمتقين. الله أكبر. ربنا ولك الحمد. الله أكبر. الله أكبر.
الله أكبر سبحان ربي. الله. الله أكبر الله أكبر الله أكبر ربنا ولك الحمد الله أكبر سبحانك اللهم بحمدك. الله أكبر الله أكبر سبحان ربي العظيم. الله أكبر الله أكبر ربنا ولك الحمد الله أكبر يا رب العالمين. اللهم الله أكبر الله أكبر يا رب العالمين. الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله الله
अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुह। शुरकाए अजीज, खातिर जमा रखें, अमन सुकून बहाल रखें। मुअज़्ज़ज़ हाज़रीन, आप लोगों ने जो शांति का, अमन का, सुकून का, वक़ार का मुजाहरा किया है, उसको तादेर बाकी रखें, आखिर तक बाकी रखें। रज़ाकार हज़रात से गुजारिश है कि भीड़ को कंट्रोल करें। अभी